زرمبش۔ مرچی سے شنبے، 11 جولائی، سال 2023 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگا ات۔ من انگو روچے حالاں سرباز وفا۔ درستاں پیش سرحالاں دلگوش کن ات۔ زور بیگواہیں مردم شہیدانی دیمونیاں بلوچ راج ءَ را توکلی بخشتگ۔ ماما قدیر۔ کلات ءَ سلاہ بندیں مردماں پاکستان لشکر ءِ سرا ارش کرتگ، دشت ءَ موبائل ٹاورے ماندارگ بیتگ۔ ہندوستان ءَ ترندیں ہور ءُ ایروپاں 40 مردم بیران بیتگ۔ نیپال ءَ بالگردے ءِ کپگ ءَ پنچ مردم بیران ءُ یک مردمے بیگواہ انت۔ سرجمیں حالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کن ات۔ شال، پہ زور بیگواہیں مردم ءُ شہیداں برجاہیں شدکشیں زہرشانی گداناں 5101 روچ سرجم بیتگ۔ سئے شنبے روچ ءَ نیشنل پارٹی ءِ سروک عبدالغفار قمبرانی، غلام فاروق، عبدالمنان ءَ ہوار آدگہ مردم پہ ہمدردی درشان کنگ ءَ گدان ءَ اتکگ انت۔ وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوں مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ جنز ہما وہد ءَ بنگیج بنت، وہدے زوراکی ہلاسی ءِ نامے مہ زانت۔ ابید جہد ءَ جہان ءِ تہا یک جنزے سوبمند نہ بیتگ۔ جہد جنزانی سوبمندی ءِ مانزمان انت۔ جہد ہما وہد ءَ سوبمند بنت کہ جنز ءِ داروکیں سروک وتی راج ءِ ذمہ واریاں بہ زان انت ءُ آیانی تہا دیمونی دیگ ءِ جزبگ بہ بیت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ جنز ہون لوٹ انت، جہان ءِ تہا کجا ہم جنز بنگیج کنگ بیتگ انت، گڑا لکانی کچ ءَ مردماں وتی جان ءِ ہون ریتکگ انت۔ پاکستان ءِ چیریں ادارہانی واکداری انت۔ زور بیگواہیں مردمانی دیمونیاں میاں استمانی توانمند امریکہ ءُ آئی ءِ ہمسنتانی چم پچ کرتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچ ءِ زور بیگواہیں مردم ءُ شہیدانی دیمونیاں بلوچ راج ءَ را توکلی بخشتگ۔ بلوچ ءِ زور بیگواہیں مردم تیوگ ءَ وتی کہولانی نہ انت، بلکیں آیانی لیکہ تیوگیں بلوچ راج ئیگ انت۔ زور بیگواہیں مردم ءُ شہیدانی کہولاں تیوگیں راج شرپ ءِ نگاہ ءَ چاریت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ زور بیگواہیں مردمانی کہول سرڈگار ءِ کجام ہم جاہ ءَ رونت، گڑا بلوچ راج گوں آیاں مہروانی ءَ پیش بیت۔ پمیشکا کہ زور بیگواہیں مردمانی کہول پہ وتی عزیزانی سلامتی ءُ آجوئی ءَ پر ایمنیں جہد کنگ ءَ انت۔ کلات دشت، سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ سرا ارش کرتگ، موبائل ٹاورے مان داشتگ۔ بنشون ءِ ردا پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں گوستگیں شپ ءَ کلات ءِ ہند شاہ مردان ءَ زورگریں پاکستانی لشکر ءِ پانگس ءَ ارش کرتگ۔ ارش داں دیر ءَ برجاہ بیتگ، تیر ءُ تراکانی توار داں دور ءَ اشکنگ بیتگ انت۔ زورگریں پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ گمان انت۔ ہمے وڑا پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں دومی ارش ءَ کیچ ءِ ہند دشت ءِ سنگئی ءَ یوکون شرکت ءِ موبائل ٹاور ءِ مشین ءُ سامان مان داشتگ انت۔ یات بہ بیت کہ بلوچستان ءَ پاکستانی لشکر ءِ سرا ارشانی ذمہ واری بلوچ آجوئی لوٹوکیں سلاہ بندیں گلاں منتگ انت، بلے اے دوئیں ارشانی ذمہ واری انگت ءَ ہچ گل ءَ نہ زرتگ۔ دہلی، ہندوستان ءَ ترندیں ہور ءُ ایروپاں تباہی کرتگ، سئے روچ ءِ برجاہیں ہور ءُ ہاراں 40 مردم بیران بیتگ۔ جہانی رسانکدر ءِ ردا ہندوستان ءِ گوریچان ءَ سئے روچ انت کہ ترندیں ہور یکشلا برجاہ انت۔ بازیں کچے ءَ جانی ءُ مالی تاوان بیتگ۔ چہ جتاہیں ہنداں 40 مردم بیران بیتگ۔ ہندوستانی رسانکدر ءِ ردا راجستھان ءَ شش، اتر پردیش ءَ پنچ، ہماچل ءَ 20 ءُ پنجاب ءَ چار مردم بیران بیتگ۔ بنجاہی شہر ءَ 20 سالانی تہا مستریں توپان گوشگ بیت۔ اودا ہشت ءَ گیش مردم بیران بیتگ۔ جموں کشمیر ءَ ہندوستانی لشکر ءِ دو کارمند ہار ءَ برتگ کہ آیانی جون دست کپتگ انت۔ چہ ہور ءُ ایروپاں بنجاہی شہر، ہریانہ، ہماچل پردیش، اتراکھنڈ، راجستھان، پنجاب ءُ جموں کشمیر گیش سانمند بیتگ انت۔ کٹھمنڈ، نیپال ءَ مساپر کشیں بالگردے ہیلی کاپٹر ءِ کپگ ءَ پنچ مردم بیران بیتگ ءُ یک مردمے بیگواہ انت۔ جہانی رسانکدر ءِ ردا نیپال ءَ کپتگیں مساپر کشیں بالگرد ءَ چہ سور ءِ بالی پٹ ءَ بال کرتگ ءُ کٹھمنڈ ءِ نیمگ ءَ روگ ءَ بیتگ۔ بال کنگ ءَ کمے دیر ءَ پد گوں آئی ءَ رہوت نہ بیتگ۔ پہ گاریں بالگرد ءِ پٹ ءُ پول کنگ ءَ ٹولی یے شتگ کہ آیاں سبولا کوہ ءِ کوہاں لاجمور ءَ بالگرد ءِ ٹکرے دست کپتگ انت۔ بالگرد ءَ کل شش مردم سوار بیتگ، چہ آیاں پنچ مردمانی جون گندگ بیتگ انت، یک مردمے بیگواہ انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا سر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔